منی چی بھی ہمشی کہ من بیت کن کہ ہما وڑا گیشینت مکناں، بلے شما سرپد بیت انشاءاللہ۔ واجہ اسحاق خاموش کہ بلوچ چاگرد ءَ گیشتر پہ شاعری ءَ مشہور انت، شاعری راجانی مزنیں مڈیانی تہا شمار بیت۔ پہ زبان ءِ پرہپاناتی ءَ شاعری زند ءِ مستریں لوٹاں یکے۔ شاعری لبزاں سمبہینیت و زبان ءِ تک و پہنات ءَ پراہتر کنت۔ زبان ءِ گلستان ءَ شاعری پلانی پیما انت، ہمک شاعر ءِ شاعری ءِ وتی یک رنگے۔ چہ ہمے رنگاں واجہ اسحاق ءِ شاعری ءِ وتی جتائیں رنگے۔ انچوش کہ ہمک مردم ءِ تب جتائیں، چندی ءَ گلاب ءِ پل دوست باں، چندی ءَ گینڈا دوست باں، چندی ءَ مکڑا دوست بنت، چندی ءَ دگہ۔ ہمے پیما ہمک مردم ءِ شاعری ءِ دوست دارگ ءِ ہم وتی یک تبے کہ آئی ءَ چہ ہمے رنگاں کجام رنگ ءِ شاعری دوست بیت انت۔ شاعری کجام ہم رنگے بہ بیت، بلے المی کہ گوں چاگرد ءِ پگر و تبا بندوک بہ بیت۔ لبزانک ءِ گلستان ءِ رنگینی شاعری ءِ چمدار انت، پدا لبزانک گوں چاگرد و زند ءَ بندوک انت۔ واجہ واحد بزدار ءَ وتی کتاب شاہیم ءِ تہا نبشتگ کہ ہردیں کہ زند ءِ لوٹ و گزر بدل بنت، گڑا لبزانک ہم نوکیں شکل و دروشمی ءَ گوں دیما کئیت۔ چوش کہ شاعری لبزانک ءِ بہر انت، شاعری ہم وتی دروشم ءَ بدل کنان کنت۔ ہمے دروشم ءِ بدل کنگ ءَ پیسر کتگیں شاعری ءِ جند بلکیں کوہن بہ بیت، بلے شاعری ءِ تہ ءِ پگر، آئی ءِ توک ءِ اندری و دری مارشت گوں نوکیں زمانگ ءَ ہمگرنچ بنت۔ من برے برے شاعری ءِ نام ءَ چیزے لبز رد و بند دیاں، دگہ ہبرے، بلے من چو شاعری ءِ پیچ و تاباں سہی و سرپد نیاں۔ پمیشکا شاعری ءِ سرا ہبر کنگ پہ من سک گران انت، انچوش کہ واجہ اسحاق ءِ گوشگ انت کہ جہان ءَ تب بدل کتا، اے وہد دیم ترا شتا۔ گوں وہد ءِ پجی ءَ شاعری ہم وتی تب ءَ بدل کنان انت۔ مئے وڑیں مردم کہ آیانی گام کنٹ انت، چہ وہد ءِ کاروان ءَ ما مدام پشکپتگیں، ما کہ دیم ءَ شت نہ کتگ، گڑا وتی تب ءَ چطور بدل کت کنیں؟ وتی تب ءَ ہما بدل کناں کہ وہد ءِ پجی ءَ گاماں دیمتر ءَ کشان باں۔ باید ورنا وتی گاماں دیمتر ءَ کشان بکننت و وتی تب ءِ تہا شریں بدلی بیار انت، بلے اسحاق گوشی کہ درائیں دنیا اسحاق جنزان انت، بایدیں ما وتا بدل بکتیں۔ راستی ایشیں کہ واجہ اسحاق ءَ وتی وہد ءِ لوٹانی پدا وتا بدل کنان کتگ۔ آئی ءَ بلوچی زبان ءِ ہزمت ءَ وہد ءِ پجی ءَ وتی تہا بدلی آران کتگ۔ بدلی آرگ ءِ ہم دو وڑیں بنت۔ چندے وتی تہا بدلی کار انت و چپ ءَ رونت و چندے وتی تہا بدلی کار انت و راست ءَ رونت۔ ہمے چپ و راست ءَ واجہ اسحاق گوں ہدر و ہدر ءِ نام ءَ دنت۔ دل بلوچی ءِ چمگ ءَ کپتگ، دل بلوچی ءِ چمگ ءَ کپتگ، شت ہدر و پدا ہدر نہ بوت۔ دگہ راجانی چاگرد ءِ وڑا بلوچ ءِ وتی یک چاگردے۔ اے چاگرد ءَ بازیں پگر ءِ شاعر، بازیں پگر ءِ نبشتہ کار، ازمکار و رم نویس گندگ بنت۔ ہمک ہما مردم کہ مہلوک ءِ دیما کئیت، ہمے گوشی کہ منی شاعری، منی رم نویسی، منی پنت و نصیحت پہ مہلوکاں، گڑا آئی ءِ گفتار و کردار ہم راجی مڈیانی تہا ہلو۔ ہمک ہما مردم کہ آ گوشی کہ منی گفتار، چہ منی شاعری، منی رم نویسی، راج مڈیاں، گڑا آئی باید جند و کرد ہم کہ استیں راجی مڈی جوڑ بیتیں۔ آئی ہما گفتار و کردارانی شری و ردی کہ آیوکیں نسل سرا وتی سان بزاں اثرا یل دینت، درگوز کنگ مباں۔ آئی گفتار و کردارانی شری سرا ہم ہبر کنگ بہ بی و نزوریانی سرا ہم ہبر کنگ بہ بی۔ بلے مئے چاگردا نزوریانی سرا جست گرگ، نگد کنگ روایت یک زمانگے بوتگ، بلے مروچاں نیست۔ شری و ہرابیاں درگوز کنگ وت راجی نادراہی ئے۔ پہ راستی مروچاں ما ہمے نادراہی ءِ آماچ ایں۔ گوشنت کہ مردم ءَ دیم ءَ ستا مدئے، بلے راستی راستی ئے۔ پہ راستی من واجہ اسحاق گوں ہمے پگر ءِ مردماں دیتگ کہ آئی ءِ گپتار و کردار ہر دوئیں پہ آیوکیں نسل ءَ و زبان ءِ ہزمت ءَ راہشونی دئینت۔ شاعر ءِ پجیا لبزانک ءِ دگہ پڑاں ہم آئی ءِ جہد ستا کرزنت۔ چوشیں مردم راجی ہزمتانی دیوانگانی تہا شمار بنت۔ تئی اسحاق دیوانگی ءَ حد نیست۔ تئی اسحاق دیوانگی ءَ حد نیست۔ کئے تئی چکاس ءِ کوہ ءَ سر کپیت۔ مردم ءِ کارانی تہا ہزار شری بہ بنت، بلے یک نہ یک نزوری یے الم مان بیت۔ انسان ءِ کارانی تہا نزوری ہما روچی پشت نہ کپیت کہ دنیا پشت مہ کپیت۔ انسان ءِ جند کہ نزور انت، آئی ءِ کارانی تہا ہم نزوری الم بیت، بلے چوش نہ انت کہ واجہ اسحاق ءِ شاعری ءِ تہا نزوری نیست۔ نزوری بیت کاں۔ شاعری نزوریانی گرگ منی وڑیں نزانتکاری ءِ کار نہ انت۔ ہما کہ شاعر و نگدکاراں، انچو کہ چوش کہ واجہ منی دیما نشتگاں، نگدکاراں، شاعری نزوریاں درگپت کناں۔ البت نزوریانی گرگ ءِ بود و کچ و کساس ہم چارگ بہ بیت۔ دومی اے ہبر ہم زانگ بہ بیت کہ نزوریانی گرگ و ایر جنگ ءِ تہا مزنیں تپاوتے ہست۔ نزوریانی گرگ نگدکاری گوشگ بیت، بزاں نبشتہ کار نگدکاری ءَ، بازیں نبشتہ کار آئی ءَ ایرادی نام ہم دینت، انچوش کہ آزادی انت۔ اگہ کسے بگوشی کہ منی نیمگا چہ منی چک آزاد انت، ہرچی کناں بکناں۔ بلے زانگ لوٹیت کہ ہمک چیزے یک حد و حبیلے است انت۔ آزادی چہ وتی حد و حبیلا کہ درکپیت، گڑا بیرا روی جوڑ بیت۔ ہمے پیما نگدکاری ہم چہ وہدے وتی حد و حبیلاں درکپیت، گڑا مپتیں ستا و ساڑا جوڑ بیت۔ من ہمے گوشاں کہ نہ ایوکا واجہ اسحاق خاموش ءِ، بلکہ درستیں شاعر و نبشتہ کارانی شعر و نبشتگانی سرا نگدکاری بئیگ لوٹی۔ نگدکاری ءِ بزانت کسی ءِ لبزانکی یا زانشی کارانی تہا شری آرگ ءِ سچین دئیگ انت۔ سچین ءَ لہتے گوشی سکین نہ، سکین یکیں لبز انت۔ ما گوشیں سچین۔ یعنی کہ آئی کارانی تہا شری آرگ ءِ، نگدکاری آئی کارانی تہا شری آرگ ءِ سچین دئیگ انت۔ نگدکاری ءِ چپ ایر جنگ انت۔ ایر جنگ ءِ بزانت مردم ءِ جند یا آئی ءِ لبزانکی کاراں مان نیارگ انت۔ باز جاگہ کہ استیں پہ بدنیتی نگدکاری ءِ یا دگرے نام ءَ کہ استیں ہمل ءِ ہمراہ ہم بدل کنگ باں، گڑا آ کہ استیں گڑا دگہ انگت دگہ چیزے گوشگ بیت۔ لبزانکی ءُ زانشی کارانی سرا نگدکاری ءِ ربیدگ زندگ دارگ بہ بیت۔ ما وت مہ وت کہ بہر کنیں زند ءِ ہر گماں، دنیا ءَ پہ ما بل ءَ ہزار درد ءُ کست بیت۔ شاعری پجیا ماں بلوچی زبان ءِ ماہتاک ءُ تاکبندانی شنگ کنگ، بدل بیتگیں وہد ءِ لوٹانی پدا زانتکار ءُ کواسانی انٹرویوانی شکل ءَ زبان ءِ ہزمت کنگ اسحاق خاموش ءَ یکشلا برجاہ داشتگ۔ امید انت کہ دیمترا ہم ہمے وڑا وتی جہداں برجاہ داریں۔ واجہ اسحاق شاعر ءُ لبزانکارے۔ آئی ءِ دل ءَ ایوکا دوست ءِ بے کماری نہ سوچی، بلکیں آ وتی چپ ءُ چاگرد ءِ بدیں جاوراں کہ گندیت ہم آئی ءِ دل سچی۔ بیا کہ باندا مئے گوں تئی دود ءُ ربیدگ گار باں۔ بیا کہ باندا مئیگ ءُ تئی، بیا کہ باندا زندمانے گڈی چیدگ گار باں۔ بیا کہ مرچی آس روکیں ڈیھ زید ءُ کوچگاں، بیا کہ باندا زیبداریں ہلک ءُ میتگ گار باں۔ راستیں کہ دود ءُ ربیدگ ءِ سرا دری دود ربیدگ ارش کنان انت۔ زید ءُ کوچگ ہندوناکیں جاورانی آماچ انت۔ ہلک ءُ میتگ ہم گار بیان انت، بلے اشانی پجیا دگہ ہم بازیں چیز گار بیان انت۔ لبزاں کہ زی سفر کتگ، لبزاں کہ زی سفر کتہ مانا ءِ نیمگا، مرچی ہیال بوتگ انت آکین، درست ہلاس۔ اے ہم راستی یے کہ کرنانی گردش ءَ بازیں لبز وہد ءِ دنز ءُ مجاں گار بنت ءُ بازیں نوکیں لبز چہ دگہ جاگہ ءَ کاینت ءُ زبان ءِ بہر جوڑ بنت۔ مئے یک کماشے ءَ گوشت کہ پیسرا کرن 100 سالے بیتگاں، بلے مروچاں کرن 10 سالے گاں۔ ما گندیں کہ چیز تیزی سرا بدل بیان انت۔ ٹیکنالوجی ءُ دری زبانانی ہرش ءِ تہا ترندی اتکگ ءُ ہرشانی ہمے ترندی ءِ برورد انت کہ مروچی یک نیمگے مارا نوکیں نوکیں لبز دست کپان انت، بلے دومی نیمگا ما بندری لبزاں پہ وڑ ءُ پیم کارمرزی ءَ زبہر بئیگ ایں۔ اے ہم زانگ لوٹی کہ لبز کہ وتی جاگہ ءَ بدل کناں، گڑا وتی بزانت ءَ ہم بدل کناں۔ چوش کہ آ منا دوست داری ءِ بدلا اگاں بگوشاں کہ آ دوست منا داری، نی من نزاناں ایشی گیشینگ ءِ لبزے کہ ہستیں کمے تو اگاں غور کنے، آ منا دوست داری۔ آ دوست منا داری، نی اسیں چی ہما جملہ کہ اسیں ہاں ہڑی، ایشی گیشینگ واسطہ پدا کہ اسیں جست پرسے دگہ لوٹیتیں۔ تو ادا ہر کس ءَ سما بی کہ ادا لبزاں وتی بزانت بدل کت۔ پدا ہمے لبزانی تہا ما شاعری ہم کنگیں، نبشتانک ہم نبشتہ کنگیں، ہمے چیز دیمترا جنجال بنت۔ اے نیمگا ہم دلگوش دئیگ بہ بی، بیا کہ پہ تو نوکیں نوبت مہتلیں۔ بیا کہ پہ تو نوکیں نوبت مہتلیں، بے کماری چہ سر ءُ ساہاں بگوز۔ شاعری ءِ پڑا واجہ اسحاق ءَ پہ وت شریں نامے پیدا کتگ۔ بازیں مردم سہی آں کہ واجہ اسحاق ءَ بلوچی لبز بلد ءِ نام ءَ ہم کتابے چاپ کتگ۔ من سرپد باں کہ اگاں واجہ شاعری پجیا ہمے کار ءِ نیمگا ہم دلگوش بداں، اے کار پہ آیوکیں نسل ءَ گیشتر سیتمند بیت۔ چوناں اے کار ارزانیں کارے نہ انت۔ بلوچاں گوشتگ کہ کار نہ انت کواروکیں کواٹانی، باراں جونگیں لیڑہ ءَ زیراں، بلے واجہ اسحاق ءِ تہا اے بار چست کنگ ءِ بود ءُ صلاحیت ہست۔ من کہ پہ منزلاں گمنامیں سفر بستہ اسحاق، بائدیں شپ منی مہلنج ءِ درا بام بہ بیت۔ اگاں اے پڑا واجہ اسحاق کہ کار بکن، گمنامیں سفرے نہ انت، البت گرانیں سفرے، بلے من دلا جزماں کہ آ پہ ہمے سفرا کہ توشگاں بزیری ءُ سر بگری، آئی ءِ بام مہلنج ءِ درا الم بیت انت۔ شمئے اوپار ءِ منتوار، منتوار۔ نوں من توار پر کناں بلوچی زبان ءِ ناموریں شاعر ظفر کریم ءَ کہ آ بیئیت ءُ اسحاق خاموش ءَ نوکاپ داد ءَ بداں۔ نوں من توار پر کناں واجہ اسحاق خاموش ءَ کہ آ بیئیت ءُ داد ءَ بزیریت۔